السلام علیکم، کیا حال ہن دوستو؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ خوش رکھے۔ اڄ ماشاءاللہ جمعہ ہے، مکۃ المکرمہ دے وچ گاݙیاں دا رش تھی ڳئے۔ تے کوشش کریندوں ڈیلی حرم دی تہاکوں ویڈیو ݙیوں۔ انشاءاللہ ہݨ پابندی نہیں تھیندی نا، کہیں ویلے بندہ کتھاں ہے، کہیں ویلے کتھاں ہے۔ اڄ تے بعد کوشش کریساں انشاءاللہ ڈیلی دی ہک ویڈیو بݨا کے اپلوڈ کر ݙیساں۔ تے اڄ ݙیہدے پئے ہو ماشاءاللہ بڑا رش ہے، اعجاز مسافی ہے، بالکل گھڑی والا جیڑھا ٹاور ہے، کلاک ٹاور، اوندے پچھوں ودے ہیں۔ تے باقی تساں ݙیسو حال ویورز، ٹھیک ہو، خیریت ہے سارے؟ انشاءاللہ امید کریندوں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے اگر کوئی پولیس والا مل ڳیا تے 500 ریال دا موبائل دا مخالفت ضرور مل ویسی میکوں۔ اے ݙیہدے پئے ہو ماشاءاللہ، اے بڑی معروف ہوٹل ہے، پراݨی ہوٹل ہے۔ آندا پئے یار ساݙا ہک فرور والا، تے اساں کھڑ ویندوں، فائدہ کوئی نہیں۔ تے ایندے سائیڈ کے نکل ڄلوں۔ ایکوں آہدن فندق شہدا، ہوٹل شہدا، فائیو سٹار ہوٹل ہے ماشاءاللہ، زبردست، ٻہوں ہی نزدیک ہے حرم دے، ٻہوں۔ تے اے ویورز ݙیہدے پئے ہو ماشاءاللہ کلاک ٹاور ہی وے۔ تے بڑا رش ہے۔ اے حاجی ماشاءاللہ نماز پڑھ کے نکتے ہن ہݨ۔ تے شاید منا لفہ بند ہے۔ ݙیکھو، ایݙو مارکا کھڑا نا، ایݙو رستہ بند کیتی کھڑا نا، you turn والا۔ ماشاءاللہ، بڑا ہی خوبصورت منظر ہے کلاک ٹاور دا۔ تے ساکوں اللہ کرے you turn کرݨ ݙیون۔ اے پاکستانی تے انڈین مارکا ڄمائی ودن۔ ہتھ لا۔ اے حرم ہی وے ماشاءاللہ۔ انشاءاللہ امید کریندوں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ انشاءاللہ۔ اڄ دی ویڈیو اتھائیں کریندے پئوں اینڈ۔